أعوذ بالله من الشيطان الرجيم وما نتنزل إلا بأمر ربك له ما بين أيدينا وما خلفنا وما بين ذلك وما كان ربك نسيا وما نتنزل إلا بأمر ربك له ما بين أيدينا وما خلفنا وما بين ذلك وما كان ربك نسيا رب السماوات والأرض وما بينهما فاعبده واصطبر لعبادته هل تعلم له سميا رب السماوات والأرض وما بينهما فاعبده واصطبر لعبادته هل تعلم له سميا ويقول الإنسان أإذا ما مت لسوف أخرج حيا ويقول الإنسان أإذا ما مت لسوف أخرج حيا أولا يذكر الإنسان أنا خلقناه من قبل ولم يك شيئا أولا يذكر الإنسان أنا خلقناه من قبل ولم يك شيئا فوربك لنحشرنهم والشياطين ثم لنحضرنهم حول جهنم جثيا فوربك لنحشرنهم والشياطين ثم لنحضرنهم حول جهنم جثيا ثم لننزعن من كل شيعة أيهم أشد على الرحمن عتيا ثم لننزعن من كل شيعة أيهم أشد على الرحمن عتيا ثم لنحن أعلم بالذين هم أولى بها صليا ثم لنحن أعلم بالذين هم أولى بها صليا أعوذ بالله من الشيطان الرجيم وما نتنزل ज़ाई पढ़ते हुए सिटी के बाद निकाले नतनज़्ज़लु इल्ला बिअम्री रा बरीक है रब्बिक रा मोटा है बिअम्री रब्बिक लहु मा बैन अयदीना व मा खल्फना खा मोटा है व मा बैन ज़ालिक ज़ाल पढ़ते हुए ज़बान निकाली जाए व मा काना रब्बुका रा मोटा है नसिया यहाँ पे झटका दे इस तरह सारी आयतें सूरह मरियम की आखिर में तशदीद है रब्बुस समावाति रा मोटा है वल अर्दी रा और दाद मोटा वमा बैनहुमा फअबुदहु ऐन पे जोर दे और फअबुद दाल पे झटका दे वस्तबिर रा बरीक लिइबादतिह हल तअलमु ऐन को वाज़े करे लहू समिया वयक़ूलुल इंसान क़ाफ मोटा वयक़ूलुल इंसान में गुन्ना करे अइज़ा मा मित्तु लसौफ़ा उख़रजु खा मोटा उख़रजु रा मोटा हय्या हा पे हलक पे जोर दे हा पढ़ते हुए और या पे तजदीद
اولا یذکر الانسان، دال پڑھتے ہوئے زبان نکالے، ان الانسان غنہ کرے، اور یذکروں میں را موٹا ہے، ان یہاں پہ نون پہ غنہ کرے، خلق خا موٹا قاف موٹا اور قاف پہ جھٹکا دے، خلقناہ من، غنہ کرے لیکن یہ موٹا غنہ ہوگا کیونکہ اخفا کے بعد قاف آ رہا ہے، قاف موٹے حروفوں میں سے ہے، قابل با پہ جھٹکا دے، ولم یک شیئا فوربک را موٹا، لنحشرنہم نون پہ غنہ کرے اور را کو موٹا کرے، لنحشرنہم والشیاطین طا موٹا، ثم میم پہ غنہ کرے، لنح حا پہ حلق پہ زور دے، ضیرنہم را موٹا نون پہ غنہ، لنحضرنہم حول حا حلق پہ زور دے کے، جہنم نون پہ غنہ کرے، جثیہ سا زبان نکال کے، ثم سا پہ زبان نکال لے، لنن غنہ کرے، زعن نون مشدد کا غنہ ہے، من کلی یہاں پہ بھی اخفا کا غنہ ہے، شیعتن ایہم شیعتن عین کو واضح کرے، شیعتن شیعتن ایہم اشد علی الرحمن را موٹا حا پہ حلق پہ زور دے، عتیا عین کو عین پہ حلق پہ زور دے، ثم ثا زبان نکال کے، لنحن حا پہ پڑھتے ہوئے حلق پہ زور دے، اعلم عین پڑھے حلق پہ زور دے کے، بالذین هم اولا بها صلیہ، صاد موٹا ہے لیکن زیادہ نہیں۔ السلام علیکم ورحمۃ اللہ۔